السلام عليكم. بونجور تو الموند. اليوم في هذا الفيديو غنقتسم معكم الوصفه ديال الماكارون بالمورينغ الفرنسيه. غنعطيكم المقادير اللي كنستعملها مع طريقه التحضير وجميع اسرار نجاح الماكارون. ما تمشيو فين، بقاو معايا حتى لاخر الفيديو باش تكتشفوهم جميع. Alors aujourd'hui, je voudrais partager avec vous ma recette de macarons à la meringue française. Je partage avec vous les ingrédients, le détail, la réalisation, tout en détail avec les secrets de réussite des macarons. Restez jusqu'à la fin de la vidéo pour découvrir avec moi tout ceci. Alors كيف ما وعدتكم من قبل، اليوم غادي نتقاسم معكم الوصفه ديال الماكارون على الطريقه الفرنسيه او الماكارون بالمورينغ الفرنسيه. Alors, comme promis, aujourd'hui, je vais partager avec vous les macarons à la meringue française. فايت لي تقاسمت معكم الماكارون بالمورينغ الايطاليه، وهي في الحقيقه المحببه عندي واللي كتعجبني بزاف. غادي نخلي لكم الرابط ديالها في صندوق الوصف. Alors, j'ai déjà partagé avec vous, il y a bien longtemps, les macarons à la meringue italienne. En fait, c'est ma recette fétiche, c'est ma recette préférée. Je vais vous laisser le lien de la recette dans la description. Alors, sinon, pour aujourd'hui, on va avoir besoin de 150 g de sucre glace, 150 g de poudre d'amande, 132 g de blanc d'œuf, 170 g de sucre semoule, et on va avoir besoin de colorants alimentaires. Alors, pour les colorants, il vaut mieux avoir des colorants gel ou en poudre, et surtout pas de colorant liquide. بالنسبه للمقادير اللي غادي نحتاجوهم اليوم، غنحتاجو 150 غرام ديال السكر ثقيل، غنحتاجو 150 غرام ديال بودره اللوز، غنحتاجو 132 غرام ديال بيض البيض، غنحتاجو 170 غرام ديال السكر سنيده، وغنحتاجو الملونات الغذائيه. من الاحسن يكونوا على شكل جيل او لا بودره، ما يكونوش ماء، لان غيضيعوا لكم الماكارون ديالكم. اول حاجه غنبدا بها، غنخلط بودره اللوز مع السكر ثقيل، غنعاود نطحنهم وغنغربلهم مزيان. Donc première des choses, je vais prendre la poudre d'amande, je vais la mélanger au sucre glace, je vais les moudre ensemble et les tamiser. بودرة اللوز مع السكر ثقيل حنا طحناه، عاودنا طحناه وغربلناه. هانتوما كتلاحظوا كيفاش كتكون رطبه وخفيفه، ما خصكمش تطحنوه حتى يتيدم والا غيضيعوا لكم، تبقى على شكل بودره. Donc voilà la poudre d'amande et le sucre glace, on les a moulus encore une fois et passés au tamis. On obtient ce genre de poudre. Ça s'appelle un temps pour temps. هاد الخليط هذا كيتسمى طون بورطون، لان نفس القياس ديال بودره اللوز والسكر ثقيل. غادي نبداو دابا نطلعوا المورينغ الفرنسيه ديالنا. غادي نديروا بيض البيض في الطراب ديالنا. دونك اون فا كومونسي ا مونتي نو بلون دوف و نوتر مورينغ فرونسيز ان فيت. بالنسبه للبيض، من الاحسن بيض البيض تكونوا من الاحسن كنقول، يعني لا تقدروا تستعملوه في نهارو، ولكن من الاحسن تسيباريو البيض على الصفر واحد اليومين او 3 ايام قبل عاد تستعملوه. النهار اللي غتكونوا تستعملوه تخرجوه من الصباح، مثلا الا كنت غتستعملوه في العشيه تخرجوه الصباح من الثلاجه باش يكون بحراره المطبخ، وعلى الاقل واحد 5 سوايع ولا قبل تخرجوه من الثلاجه. Donc pour les blancs d'œufs, il vaut mieux utiliser des blancs d'œufs liquéfiés, c'est-à-dire on sépare les jaunes des blancs 3 ou 4 jours avant. Vous pouvez aller jusqu'à une semaine, il n'y a pas de souci. تقدروا بالنسبه للبيض البيض تسيباريوه حتى سيمانه اكثر، ما كان حتى شي مشكل. Donc vous pouvez aller jusqu'à une semaine où vous séparez les blancs des jaunes, et le jour où vous voulez faire vos macarons, vous les sortez du réfrigérateur 5-6 heures avant pour qu'ils redeviennent à la température de votre cuisine ou voilà. غادي ندير بيض البيض في الطراب. Je vais prendre mon robot, je vais y mettre
les blancs d'œufs. Et je vais ajouter le sucre tout en fouettant. Le sucre, je vais l'ajouter en 3 fois. Donc, غادي نضيف السكر سنيده ديالي اللي عندي على 3 مراحل في هاد البيض وهو تيطرب. غادي نخليه غير يبدا يطلع شي شويه، غادي نزيد اولا نقدر نزيد من الديبار في الاول نزيد ونخليه باش يبدا يطلع ديك لاموس ديالو يرغوي، كنزيد المره الثانيه ونزيد المره الثالثه ونخليه يطرب مزيان حتى نحصل على ما يسمى بمنقار الطير. Donc je vais mettre le tiers de mon sucre au départ. Je vais laisser mes blancs d'œufs mousser. Dès qu'ils vont mousser, je vais ajouter le deuxième tiers. Et à la fin, je vais ajouter le troisième tiers. Et je vais continuer à fouetter jusqu'à ce que j'obtienne le bec d'oiseau. من مور تقريبا واحد 7 دقائق après à peu près 7 à 8 minutes. Voilà, on obtient le bec d'oiseau comme vous voyez en bas, non blanc ont monté en neige. Alors c'est à ce moment-là qu'on peut ajouter les colorants. Pour moi je vais faire 2 ou 3 couleurs, donc je vais en fait séparer mon blanc d'œuf pour leur incorporer le colorant d'abord et ensuite les poudres. هانتوما بعد تقريبا 7 دقائق او 8 دقائق حصلنا على، وبطبيعه الحال الوقت غادي يختلف على حسب نوع الروبو اللي عندكم. حصلنا على منقار الطير اللي كنهضروا عليه. هانتوما البيض ديالنا طلع مزيان مع السكر. في هذه الوقيته هذه اللي نقدروا نزيدوا الملون. الا كنتو غتستعملوا هاد الكونتيتي كامله في لون واحد غادي تزيدوه وتدوروا دقيقه فقط او اقل من دقيقه غير باش يتخلط لكم الكولورون مع الملون مع البلون دوف، ومن بعد تضيفوا بودره اللوز مع السكر ثقيل. انا غادي نقسم هاد الخليط لان غندير 2 او لا يمكن 3 الالوان، دونك غادي نقسم الخليط عاد نزيد له الملون. Donc en fait, si vous voulez utiliser une seule couleur, vous ajoutez directement le colorant ici et vous faites tourner en moins d'1 minute et voilà, votre meringue colorée prête. Vous lui incorporez ensuite rien que les poudres. من بعد ما ضفت لهم الملون الغذائي غادي نضيف عليهم بودرة اللوز، وغادي نبدا المرحله ديال ما يسمى بالماكاروناج. Donc je vais ajouter la poudre d'amande, enfin le mélange temps pour temps, et je vais commencer ce qu'on appelle le macaronnage. نضيف غادي نبقى في الاول غادي نهز هكا نحاول نخلط بلا ما نهرس هذاك البيض. Donc je mélange en fait délicatement sans casser les blancs d'œufs. غادي نبدا نخلط ومن بعد ندير بحال هاد الطريقه بالسباتول. Je vais faire ça comme vous voyez. غادي ما نوقف حتى نتحصل على واحد الخليط اللي متجانس، يكون كيلمع ما فيهش حبيبات، وملي نهزو ما يكونش جاري بزاف بطبيعه الحال، وملي نهزو بالسباتول يهبط على شكل يعني متجانس، يهبط بحال شي سمطه. Donc en fait je continue ainsi jusqu'à ce que j'ai ou que j'obtienne un mélange qui soit brillant et qui constitue en fait quand je le lève une sorte de ruban. Je vais vous montrer. Il ne faut pas que votre mélange soit liquide. ما خصوش يكون جاري الخليط ديالكم باش يعني حاولوا كل مره كتجربوا كديروا بحال هكا
كتشوفوا دابا انا مازال عندي قاصح دونك سي با انكور اسي لان الا جريتوه بزاف غادي يسيح لكم دونك سي لي ترو ليكيد فات فو ماكارون فون سيتالي فوالا هانتوما بدات الى لاحظتوا si vous remarquez le mélange commence à devenir brillant الى لاحظتوا الخليط بدا يرجع لي لامع غادي نبقى مستمره je continue ainsi هانتوما الخليط ديالي هو موجود دابا فوالا on mélange un macaron il est prêt il constitue le ruban il est brillant على فكره ملي تكونوا تصاوبوا الماكارون من الاحسن ما تغسلوا لا معن حداهم ما يكونش الماء حداهم ما تكونش لوميديتي ما تكونوش حدا شي شرجم الا كانت الشتا ولا لان غادي يضيعوا لكم بالرطوبه بالهوميديتي donc voilà quand vous faites quand vous préparez vos macarons il vaut mieux ne pas faire votre vaisselle ni être dans un endroit humide ou devant une fenêtre surtout quand il pleut ou etc sinon vous allez rater vos macarons voilà هاد الخليط ديالي انا وجد غادي نعمرو في القمع الغذائي و غادي ندرسيه فوق من يا اما تدرسيوه في البابي سولفوريزي يا اما في هذوك الخاصين بالماكارون اللي دابا موجودين ستيل بات دونك فوالا جو vais mettre mon mélange dans une poche à douille et je vais commencer à dresser mes macarons كيف قلت لكم تقدروا تستعملوا هذا السيل بات اللي خاص بالماكارون وتقدروا تستعملوا فقط ورق الطبخ وتطراسوه غير راسكم بواحد ستيلو ديروا فيه هكا دوائر ديال 3 أو 4 سنتيمتر او اللي بغيتو وتقلبوه بطبيعه الحال وتدرسوا فيه الماكارون ديالكم. Alors voilà, vous pouvez utiliser des cils pâtes, quand vous pouvez utiliser juste du papier sulfurisé. Vous dessinez des rangs, vous tournez bien sûr, voilà, vous retournez votre papier sulfurisé, papier cuisson, et vous dressez vos macarons. كيف كتلاحظوا ملي كندرسيهم كيطلع هذا المنقار هذا وتمتم كيعاودوا يهبطوا. Donc quand je les dresse, il y a le petit bout ou le petit pic qui se forme, mais juste après ils redescendent. هذا يعني ان المكروناج دار مزيان. Ça veut dire qu'ils ont bien été macaronnés. الا لاحظتوا ان هذاك المنقار بقى لكم شويه ملي كتساليو كتابوطيو غادي نوريكم كيفاش هذا البلا ديالكم باش يتحيد هذاك المنقار. Donc si vous avez remarqué vos pics ne redescendent pas. Donc en fait, avant, quand vous terminez le dressage des macarons, vous tapotez votre plaque, je vais vous montrer comment, pour qu'il redescende. Mais c'est un aussi des signes que le macaronnage, il a été fait, il a été bien fait. هو سين يعني كتعرفوا به بلي المكروناج ديالكم دار مزيان او لا. نخلي هذا كيف قلت لكم الا لاحظتوا باقين كديروا غير هكا باش في نفس الوقت تحيدوا هاد المنقار وفي نفس الوقت الا كانوا شويه ديال الهواء لداخل كيخرج. Donc voilà, vous tapotez en même temps pour aplatir vos macarons et aussi pour que s'il y a des petites bulles d'air, elles ressortent. الا كان شويه الهواء يخرج من الماكارون ديالكم. هنا عندكم لو شوا انكم تخليوهم يكروتيو او لا باش هاد لا سيرفاس ديالهم هاد الطبقه الفوقانيه بحال كتقصح فاش كتبداو توشيوها ما كتلصقش فيكم في يدكم. كتخليوهم تقريبا واحد 20 حتى 30 دقيقه على برا عاد تدخلوهم طيبوهم او لا تقدروا تدخلوهم طيبوهم حتى هكا ما كيوقع لهم حتى شي حاجه. الا كنتو اول مره من الاحسن تخليوهم ينشفوا او لا يكروتيو. Donc voilà, vous avez le choix de les laisser croûter entre 20 à 30 minutes. Sinon, vous pouvez aussi les cuire directement.
بوغ لا كويسون طيبوهم على درجه حراره. بالنسبه للطياب طيبوهم على درجه حراره منخفضه، ما تفوتوش 135 درجه. غطيبوهم تقريبا واحد 12 حتى ل 15 دقيقه على حسب نوعيه هذا السيل بات اللي غتستعملوه وعلى حسب نوعيه الفران ديالكم. Donc voilà pour la cuisson, il faut jamais dépasser les 135 degrés. Et pour la cuisson, bien sûr, elle varie entre 12 jusqu'à 15 minutes selon en fait le silpate ou le papier sulfurisé que vous allez utiliser. ملي نخرجهم في الفران كنتسنى واحد شويه على ما يدفاو، من بعد كنحيدوهم وكنتكيو غير بشويه هنا اللور بحال نقعروا هاد البلاصه باش ملي نعمروا بالكاناش تجينا مقاده. هانتوما الشكل ديالهم، يعني ملي تشوفوهم داروا لكم هاد الجهه هادي اللي تتسمى لا كولغيت هانتوما وليس، يعني راهم غيوسي، راهم ناجحين عندكم لي ماكارون. Donc après les avoir sortis du four, j'attends juste quelques minutes le temps qu'elles deviennent un tout petit peu tièdes. Ensuite, je prends chaque macaron, j'appuie juste un tout petit peu à l'intérieur pour avoir un petit creux pour y mettre ma ganache. Donc voilà mes macarons. Ils ont la petite collerette, ils sont lisses. Voilà. من بعد ما وجدوا عندي les macarons ديالي. alors mes macarons sont prêts. voilà من بعد ما وجدوا الماكارون ديالي غادي نوجد لهم انا واحد الكاناش بنكهه الورد. Donc voilà, aujourd'hui je vais préparer une ganache à base d'eau de rose pour coller en fait les coques de mes macarons entre eux باش نلصق les macarons ديالي مع بعضياتهم. فوالا غادي ندير واحد الكاناش بما ورد. غادي نحتاج لها، عندي هنايا 100 غرام ديال الشوكولا البيضاء، عندي 220 غرام ديال الكريمه ديال القشده السائله. وبالنسبه للقشده السائله قسمتها على جوج، عندي هنايا 110 وعندي هنا 110. دونك فوالا جي 100 غرام de chocolat blanc, j'ai 220 grammes de crème liquide que j'ai partagé en deux en fait. J'ai dans ma casserole 110 grammes et ici j'ai 110 grammes et j'ai de l'eau de rose bien sûr comestible وعندي ما ورد بطبيعه الحال اللي نقدروا ناكلوه. اول حاجه غناخذ هاد 110 غرام اللي وجدتها في الكاسرول، غادي نزيد معاها واحد 2 معالق كبار ديال ما ورد،
وغادي نديرها تسخن على نار مهيله فوق البوطه. Donc première des choses, je vais prendre la crème que j'ai préparée dans ma casserole, je vais lui ajouter 2 cuillères à soupe d'eau de rose et je vais la faire chauffer tout doucement sur feu doux. ملي سخنات الكريمه ديالي alors après que ma crème est chauffée je vais la verser en 3 fois sur mon chocolat tout en mélangeant avec une maryse. غادي نخويها على 3 مراحل على الشوكولا ديالي وانا كنخلط واحد سباتول باش يذوب لي هذاك الشوكولات. بالنسبه للكوك بالنسبه للماكارون فاش غتصاوبوهم ضروري ما يجيوكم قاصحين حتى ديروا لهم لا كاناش ويباتوا للغد ليه عاد داك الساعات راه كيرطابوا وكيرجعوا croquants ورطابين من الداخل. Donc pour les coques de macarons quand vous les cuisez c'est obligé qu'ils soient en fait secs ou durs, mais après que vous leur après les 24 heures quand vous leur faites vous leur mettez la ganache et que vous les laissez au réfrigérateur toute une nuit, ils sont moelleux à souhait. انا غنخلط مزيان. هانتوما كتلاحظوا الشوكولا داب. فوالا le chocolat il a presque fondu. فوالا غادي نضيف فتقدروا تزيدوا ملون الا بغيتوا. انا ما غاديش نزيد ملون. Donc vous pouvez ajouter un colorant alimentaire pour rappeler la couleur de la rose. Moi je vais pas ajouter de colorant, je vais la laisser ainsi blanche. Non. ملي يذوب لي كامل الشوكولات وتذوب لي وتخلط مزيان هاد الكريمه غادي نضيف النصف الاخر ديال الكريمه. Alors après que tout le chocolat soit fondu, voilà, je vais ajouter le reste de la crème. Voilà. غنضيف باقي ديال الكريمه وغادي نخلط مزيان. هاد الكاناش هادي غادي تغطيوها وتخليوها بضع ساعات اولا ليله كامله في الثلاجه والغد ليه. تقدروا تستعملوها هكاك كما تقدروا تمونطيوها بالفوي وتستعملوها وهي كاناش مونطي. Donc voilà pour ma ganache. Je vais la filmer au contact, je vais la laisser toute une nuit au réfrigérateur. Le lendemain, alors vous avez le choix, soit de la monter au fouet, soit de la laisser telle qu'elle et garnir vos macarons avec. كانت هذه الوصفه ديال اليوم. نتمنى ان تكون نالت الاعجاب ديالكم ونقول لكم تبقاو على خير. C'était la recette d'aujourd'hui, j'espère qu'elle vous a plu. Je vous dis à très bientôt.